خواتین و حضرات، السلام علیکم۔ میں تساں نا میزبان سعید بٹ تے تساں تکنے پے ہو اپنا چینل کوٹلی کی آواز۔ تے اس لے میں تھلہ لاٹ نے مقام پر موجود ہاں۔ تے ماڑے نال شنیلہ غفار موجود ہن۔ تے اس نے نال ہی ساڑے نال زائشہ موجود ہن۔ اے ماڑی چھوٹی بچی ہے۔ تے اساں اتھے آئے ہاں شنیلہ ہوراں نے گھر۔ تے شنیلہ نا تساں کی دساں کہ اساں ایک سال پہلے انٹرویو ہی گھندا سی تے بڑا وائرل ہویا سی۔ تے جس طرح تساں کی پتہ ہوسی کہ اکھاں نی بینائی توں محروم ہن۔ تے انہاں نے ایک سال پہلے اساں انٹرویو گھندا سی۔ تے انہاں ایک اس انٹرویو وچ پیغام دتا سی کہ ماڑے جیسے جتنے وی بچے نو، او ایک سکول آ میرپور نے اندر، تے اتھے اچھن، تے اتھے انہاں نی پڑھائی یعنی کہ ہوئی سکنی ہے۔ تے کافی بچے اس سکول وچ گئے، اتھے نے اساتذہ جڑے سن، انہاں کیا اس بارے وچ پھر آخیا انٹرویو تے کی انہاں نا، تے انہاں بچیاں کیا آخیا، جڑے سکول نے اونر سن، انہاں کیا آخیا، اے شنیلہ غفار کولوں پچھساں۔ تے اس نال نال تساں کی دساں کہ شنیلہ نا آپریشن ہویا، انہاں نے پتے کوئی پتھریاں سیاں، تے اس نا آپریشن ہویا۔ تے آپریشن تو پہلے تے نہ اساں آئی سکے، لیکن اج عیادت واسطے آئے ہاں۔ تے RBL ٹرسٹ نے طرفوں انہاں کی تھوڑے اساں یعنی کہ ایک تحفے نے طور پر پیسے وی دیساں، 10,000 روپیہ۔ تے لیکن اس تو پہلے شنیلہ کولوں ٹیچراں نے حوالے نال جس طرح میں پچھیا کہ انہاں انٹرویو تکی کیا آخیا، اور بچے جڑے اتھے سکول وچ یعنی داخل ہوئے، او کس طرح داخل ہوئے، اور انہاں انٹرویو تکی انہاں نے گھر آلیاں کیا آخیا، اے شنیلہ کولوں پچھساں۔ اور اس نال نال انہاں نے جس طرح تساں کی پچھلے انٹرویو وچ دسیا سی کہ آواز بہت اچھی ہے، تے انہاں کولوں کوئی نعت وغیرہ وی سنساں آ۔ تے شنیلہ، سب تو پہلے تے اے گل بو کہ جلے اتھے نے جڑے ٹیچر سن، انہاں تساں نا انٹرویو تکیا، تے انہاں کوئی یعنی کہ رسپانس دتا یا انہاں کوئی گل بائی ہے کہ اچھا لگا، نہیں اچھا لگا؟ سب تو پہلے میں تساں کی السلام علیکم، کہ تساں جڑا وے، سب تو پہلے میں تساں کی شکریہ ادا کرنا چاہنی ہاں کہ تساں مکی دوبارہ اس چیز تے وچ چنیا وے کہ تساں ایک واری پھر، پہلے میرا انٹرویو لیا سی، تساں کی ایک واری پھر اس چیز نا شوق پیدا ہویا کہ پھر تساں میرے کول آؤ تے تساں میرے کول انٹرویو لیو، تے مینوں بڑا اچھا لگا وے۔ تے جڑا تساں پچھیا سی کہ ٹیچرز نے حوالے نال اور اس تو بعد بچیاں نے حوالے تو، تے او میں تساں کی دسنی آں کہ جس ٹائم انٹرویو میں تساں کی دتا سی، تے اس ٹائم کیسے کہ چھٹیاں سن۔ اس تو بعد میں گئی تے ساریاں، یعنی کہ کافی سارے جڑے اساں نے ٹیچر سن، پرنسپل سن، انہاں ساریاں مینوں دسیا کہ جڑا وے اساں تیرا انٹرویو تکیا وے تے بڑا اچھا لگا وے۔ تے نال ہی سے کہ جڑا وے بچی ایک آئی سی، تے اس مینوں اے دسیا سی کہ میں کافی عرصے تو جڑا وے او اس سکول نی تلاش اچ ساں کہ ایسا کوئی سکول ہووے جس وچ میں جڑا وے ایڈمیشن لیواں، کیونکہ مینوں نظر نہیں سی آنا۔ تے جس ٹائم تساں نا انٹرویو سنیا وے تے بڑا اچھا لگا سی، تے مطمئن ہوئی تے اساں اس ادارے چ آئے آں، اس نی والدہ نال میری ملاقات ہوئی ہے۔ تے کافی زیادہ انہاں یعنی کہ شکریہ وی ادا کیتا، تے کافی زیادہ انہاں اپریشیٹ وی کیتا کہ تساں اساں کی دسیا وے، اس تو پہلے اساں کی سکول نا نہیں سی پتہ۔ صحیح۔ تے ویسے جڑے اتھے دوسرے بچے پڑھنے ہن، تے انہاں وی انٹرویو یعنی سنتا ہے؟ جی، کافی سارے ایسے بچے سن کہ جنہاں مینوں اے گل دسی کہ کافی سارے، یعنی کہ ہر بچے تقریباً اے کہیا ہے کہ اساں تساں نی ویڈیو تکی ہے۔ اچھا۔ تے ٹیچرز وی، پرنسپل سر۔ ٹھیک۔ تے اج اساں کی کیا سناسو آ؟ کوئی نویں نعت تیار کیتی نے؟ جی، بالکل۔ ٹھیک ہے، سناؤ نا۔ حضور ایسا کوئی انتظام ہو جائے، حضور ایسا کوئی انتظام ہو جائے۔ سلام کے لیے حاضر غلام ہو جائے۔ میں صرف دیکھ لوں ایک بار صبح طیبہ کو، میں صرف دیکھ لوں ایک بار صبح طیبہ کو، بلا سے پھر میری دنیا میں شام ہو جائے، بلا سے پھر میری دنیا میں۔ میں شام ہو جائے۔ حضور ایسا کوئی انتظام ہو جائے، سلام کے لیے حاضر غلام ہو جائے۔ ماشاءاللہ، تے بہت بہت شکریہ، تساں اساں کی ٹائم دتا آ۔ تے RBL ٹرسٹ نی طرفوں تساں کی تحفے نے طور پر 10,000 روپیہ دینے آں۔ تے ہن نال صحت نی سناؤ کہ صحت ٹھیک ہے نا؟ جی، الحمدللہ، ثم الحمدللہ۔ تے اچانک کی ہویا کہ پتھریاں شو ہوئیاں یا کس طرح ہویا اے؟ ایکچولی ایہہ پرابلم کافی عرصے تو سی، لیکن اس چیز نا نہیں سی پتا۔ میں تے ایہہ سمجھنی سی کہ سٹمک پرابلم ہے۔ اچھا۔ جس ٹائم وی درد ہویا تے میں ایہہ سوچیا کہ سٹمک پرابلم ہے، تے ایہہ نہیں کہ ڈرپ وغیرہ لگائی، کوئی انجیکشن وغیرہ، تے کوئی میڈیسن، کوئی کچھ وی، یعنی کہ اس طرح نہ کیتا ہویا، تے میں جی کہ سٹمک پرابلم ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ وقتی طور پر۔ ٹھیک۔ فیر یعنی کہ میں ادھر عقاب سکول وچ ساں، تے فیر اس ٹائم مینوں کافی ساری تکلیف ہوئی۔ فیر میں گھر آئی ہاں تے فیر رپورٹ وغیرہ کرائی یا الٹراساؤنڈ وغیرہ کرایا۔ اچھا۔ تے فیر اس ٹائم پتہ چلیا کہ پتے چ پتھریاں، میں پہلے نہیں سی پتہ۔ ٹھیک ہے، تے ایہہ آپریشن کتھوں ہویا ہے؟ کوٹلی توں ہویا ہے یا باہروں ہویا ہے؟ جی، ایہہ کھوریٹا توں آپریشن ہویا ہے، یونس ہاسپٹل توں۔ اچھا، اچھا۔ تے کوٹلی توں کیاں نہیں کروایا؟ ایکچولی جیہڑا آپریشن سی لیزر نے ذریعے، او اتھے کوٹلی نہیں سن کرنے۔ اچھا۔ او یا فیر تے کھوریٹے نا وی نہیں سی پتا، لیکن انکل سن میرے، ہاں۔ انہاں کافی جدوجہد کیتی وے اس بارے چ۔ ٹھیک۔ ورنہ میں تے کٹ آلا ہی کرانا سی، کیونکہ مینوں تو پتا ہی نہیں سی کہ ایہہ آپریشن وی ہونا وے لیزر نے ذریعے، کیمرہ نے ذریعے۔ اچھا۔ تے انکل سن میرے، تے او یعنی اس چیز وچ کافی سن کہ جیہڑا کٹ آلا آپریشن ہے او نہ ہووے، کیونکہ یعنی کافی سارے اور مسائل سن، بلڈ نا ایشو سی۔ ٹھیک۔ تے انہاں کافی ساری جدوجہد کیتی، جس نے بعد انہاں کی ایہہ پتہ چلیا وا کہ اساں کی پنڈی، لاہور یا کدھرے وی جانے نی ضرورت نہیں ہے۔ او سی کوٹلی تو باہر ہی، لیکن ایہہ کہ کھوریٹا ہے اس چیز نا علاج، یعنی کہ اس طریقے نا آپریشن جیہڑا کیمرے نے ذریعے آپریشن سی، او کھوریٹا اساں کی یعنی میسر سی۔ ٹھیک۔ تے فیر انکل نال ہوئے کے آپریشن میرا کرایا وے۔ ٹھیک۔ میری مما نال گئے سن، بھائی سی نال۔ ٹھیک۔ تے کافی سارے یعنی کہ ہویا وے اس چیز کہ ہاسپٹل نا پتہ نہیں سی چلنا۔ ٹھیک ہوئی۔ اچھا، مکی اتھے اچھی پتہ لگا کہ تساں نا ایہہ جیہڑا منجیاں مال وغیرہ سن، او باڑا جسی آخنے، او وی ٹٹھا تے منجیاں مال وی تھلے دبن گئے۔ تے تساں نا آپریشن وی، یعنی کہ تساں پر ایہہ کوئی گردش نے دیہاڑے نہیں ہن؟ ایہی گل ہے، ستارہ جیہڑا وے او گردش اچ ہی سی ہے۔ اچھا۔ لیکن الحمدللہ اللہ نا طرفوں خیر ہوئی گیا کہ سب تو پہلے تو میں تساں کی ڈینجرس جیہڑی گل ہے او میں تساں دسنی آں کہ اس تو تھوڑی جی دیر پہلے، ہاں جی۔ تقریباً 1-2 منٹ، 1 منٹ ہویا سی کہ میری امی جیہڑے سن، او بھینس کی لے کے آئے تے اس کی یعنی کہ اندر کیتا نے، اس باڑے نے اندر کیتا نے۔ اچھا۔ تے او میری امی وی اندر سن۔ اچھا۔ تے اللہ یعنی کہ بارش لتھی سی یا کہ چکھاڑا جھلنا سی؟ کچھ وی نہیں سی، کچھ وی نہیں، کڑکنی دھپ سی۔ اچھا۔ کوئی گل نہیں سی ایسی ویسی۔ ٹھیک۔ تے امی اندر سن تے او الحمدللہ ایہہ گل ہوئی ہے کہ چلو انہاں کی تے لگی ہے سارا، یعنی جانی نقصان تے خیر کوئی نہیں ہویا، لیکن ایہہ سی کہ امی اندر ہونے تے او فیر تھوڑا صحیح۔ تے اتنا کچا بنایا سی نے کہ او ٹہی پیا تو کڑکنی دھپے چ؟ کچا، ایہہ گل تے تساں صحیح آخنے ہو کہ ہے تے کچا ہی سی، کوئی یعنی کہ اس طریقے نال نہیں سی کہ پکا ہوئی سکے یا کوئی اس طریقے نال۔ صحیح۔ اچھا شنیلا، ویسے مکی کنفرم پتہ تے نہیں ہے، لیکن دسنے کہ گوجرانوالہ کوئی ایسا ہاسپٹل ہے جس وچ یعنی کہ پیدائشی جنہاں نی بینائی نہیں ہونی ہے، انہاں نا آپریشن کرنا ہے۔ تے کیا ایہہ جا اگر کوئی ہاسپٹل ہوئے تے تساں چاہسو کہ تساں نا یعنی کہ آپریشن ہوئے اور تساں نی جیہڑی اکھاں نی روشنی ہے او بحال ہوئی جائے؟ جی بالکل، جس طرح تساں دسیا وا کہ کنفرم نی گل جیہڑی وی ہے او مینوں وی صحیح کنفرم نہیں ہے، لیکن ایہہ چیز میں وی سنی سی تے مینوں بڑی خوشی ہوئی سی کہ جیہڑا وے اس طریقے نال وی کوئی ہاسپٹل آیا وے۔ ہاں۔ کہ میں تے جس ٹائم وی سنیا کہ جنہاں بچیاں نی نظر نہیں ہونی تے انہاں کی آئی سکنی تے یہ وہ، یعنی کہ کافی ساری میں گلاں سنیاں، لیکن جیہڑا وے پیدائشی نا او نہیں سی میں سنیا۔ ٹھیک۔ تے ویسے جیہڑی فیس بک پر میں پوسٹ تکی ہے، اس وچ ایہہ ضرور لکھیا سی کہ پیدائشی جنہاں نی یعنی کہ نظر نہیں ہے، او اکھاں نی بینائی تھوں معذور ہن، تے انہاں سے وی یعنی کہ او آپریشن کرنے۔ تے کمنٹس کری ضرور دسے اگر کسے کی اس حوالے نال معلومات ہوئے، تے تاکہ اساں ممکن ہوئے تے انہاں کی اتھوں وی چیک اپ کروایا۔ تے اچھا، لاسٹ پر کوئی اپنے جیسے جیہڑے بچے نوں انہاں سے ہن کیا پیغام دینے ہو؟ میں ہمیشہ نی طرح اج وی ایہہ گل آخنی آں کہ بعض لوگ ہونے ن، او جیہڑا وے، او بچیاں کی اس طریقے نے جیہڑے او ڈسیبل بچے ہونے ن، کوئی وی ڈسیبلٹی ہے، اے نہیں کہ بلائنڈ، ڈیف ہن، انہاں واسطے وی ادارہ موجود ہے، ٹھیک ہے۔ او فزیکل ڈسیبل جیہڑے ہونے ن، او جیہڑے چلی پھری نہیں سکنے ن، انہاں واسطے وی ادارہ ہے، بلائنڈ واسطے وی ادارہ ہے، یعنی کہ ہر طرح نی فیسلٹیز جیہڑا وے او موجود ہیں۔ لیکن زیادہ تر لوکاں کی پتہ نہیں ہونا۔ پتہ نہیں ہونا۔ ہاں جی۔ تے زیادہ تر لوکاں نی ایہہ ہونی کہ جیہڑے اساں نے ٹھیک بچے نا، او ترقی کرن، بھئی اساں، ہاں، پڑھن لکھن، او ترقی کرن، تے انہاں وچ ایہہ ہوسی کہ اساں کی فائدہ ہوسی۔ تے ایہہ جیہڑے معذور بچے نے، کیا کری سکنے ہن؟ ٹھیک۔ لیکن میں انہاں والدین کی، اگر او تے والدین ہن، اگر اس طرح سوچنے ہن، اگر انہاں کی وی میں ایہہ گل آخنی آں، تے جیہڑے انہاں نے بھیناں بھرا ہن، جیہڑے معذور بچے نے، انہاں نے بھیناں بھرا ہن، اگر او اس طریقے نے سوچنے، تے میں ساریاں نے، یعنی کہ ایک گزارش کرنی آں کہ پلیز تساں اس طرح نہ کرو۔ اگر کوئی وی معذوری ہے تاں ہر طرح نی ڈسیبلٹی اللہ جیہڑا وے موجود ہے، اللہ تعالیٰ کوئی وی اگر معذوری، کوئی وی اگر چیز چھینی نا، اس نے بدلے کہہ کتنی صلاحیتاں دتیاں سن کہ اساں کی نہیں پتہ ہونا۔ تے میں ہر پر ایہہ آخنی آں کہ ہر طرح نی ڈسیبلٹی ہے، جیہڑا وے، جیہڑی وی او ہونی ہے، تے اس نی جیہڑا فیسلٹی ہے، او ہے۔ تے ہر جیہڑا، خاص طور پر جیہڑا بلائنڈ ہے، تے او تے عقاب سکول وچ جان۔ میں پچھلی واری وی ایہہ گل آخی سی کہ اگر تساں جاؤ اتھے، اگر تساں کی اعتماد آلی کوئی گل لگنی، تساں کی یقین ہے کہ اساں نے بچیاں کی سٹاف سنبھالسی، تے تساں ضرور انہاں بچیاں کی چھوڑو، لیکن سٹاف ایسا نہیں ہے کہ جیہڑا وے انہاں کی نہ سنبھالے۔ ٹھیک ہے۔ تے عقاب سکول نی لوکیشن دسو نا، ایہہ کیہڑی جگہ ہے؟ جی، عقاب سکول جیہڑا وے، او خالق آباد وچ ہے۔ ٹھیک۔ پہلے تے ہونا سی کہ تعلیمی بورڈ، تساں سارے کی پتہ ہوسی کہ تعلیمی بورڈ کیہڑی سائیڈ پر ہے، کیہڑی جگہ، میرپور کیہڑی جگہ پر ہے۔ لیکن تعلیمی بورڈ تو اساں، یعنی کہ ایہہ جیہڑی وے، او میرے پرنسپل جیہڑے سن، انہاں اپنی، یعنی کہ بلڈنگ تیار کیتی ہے جیہڑی، تے او جیہڑی ہے، او خالق آباد ہے۔ ٹھیک ہوئی گیا۔ تے ناظرین، تساں کی شنیلہ نیاں گلاں کیسیاں لگیاں، اساں کی ضرور دسے۔ تے اسے نال اساں کی تھلہ لاٹ تو دیو اجازت۔ اللہ حافظ۔